السلام عليكم ورحمة الله وبركاته. أول شيء عدنا عليكم من جديد، الصلاة والسلام على حبيب الله محمد صلى الله عليه وسلم. نرجو منكم الاشتراك بهاي القناة و like و subscribe و subscribe. اليوم عندنا خلطة عطورات إماراتية من النوع الإماراتي، والعطر هو ممتاز جدا وهو رجالي. هذا العود الإماراتي، عود إماراتي مع خلطة Silver Scent، Silver Scent. وهذا الكحول والحزم، نخلط العطر، نخلط العطر. هاي سرنجة رامات، رامات. هاي الذرة. الحزن نبلش بالخلط، نجيب من العطر عود الإماراتي 10 غرامات، 7 غرامات، و Silver Scent كمان 3 غرامات. وهذا العطر ممتاز جدا جدا. حتى الكحول هذا اللون هذا تريد مع اللون هذا الكحول ممتاز جدا. ونسبة الكحول اللي فيه 95%، 98%. تمام، حسب ما تقدر انت. هاي الخلطة حلوة حلوة حلوة، وجميع ثباتها نهارين. هاي العطر وهذا الخلط. راح نخلط العطر مع بعض، مع الكحول، مع المثبت، مع العطورات، العود الإماراتي، مع لوبورا Silver Scent. خلاص هاي خلطناها. الله حلوة حلوة حلوة، وايد وايد حلوة وايد. ونرجو منكم الاشتراك بهذه القناة، وأي واحد بده الخلط عطورات يجي يخبرنا. وشكرا والسلام عليكم ورحمة الله.